أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىمىزدىن باشلايمىز، داۋام قىلىمىز. بۇ مۇھەسسىناتۇل مەنەۋىينىڭكى ئىككىنچىسى، ئىككىنچى بۆلۈكى تىباق دەيدۇ. بىرىنچىسى تەۋرىيە بولمىسا، ئىككىنچىسى تىباق. تىباق، يەنى بىر، مەسىلەن، ئەل-ۋىئا، قاچىلىغا ئوخشاش ئۈستىگە ئۇنداق. تاباق، تىباقا دەپ ئۇنداق قات-قات دېگەندەك ئۈستىگە. بۇ شۇنداق. بۇنىڭكى، مەسىلەن، بۇ ئىستىلاھتىكى مەنىسى نېمە دېگەندە، بىر نەرسە بىلەن ئۇ نەرسىنىڭكى قارشىسىنىڭ ئارىلىقىدا، بىر كالامنىڭ ئۆزىدە شەي ۋە شەينىڭ زىددىنىڭ ئارىلىقىدىكىچۇ توپلىشىش، ئۇچرىشىش. بىر شەي ۋە ئۇ شەينىڭ زىددى بىر كالامنىڭ ئۆزىدە توپلىشىش. قانداقكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئايەت كەرىم دېگەندەك كەھف سۈرىسىدە. ئەل-ئەمسىلە، مىساللار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، ئەستەئىزۇبىللا، وتحسبهم أيقاظا وهم رقود دەيدۇ. گۇمان قىلىسەن، ئەي گۇمان قىلغۇچى. بۇ ئەسھابۇل كەھف ۋە رەقىم. بۇ يىگىتلەرنى، بۇنىڭدا بىر قانچە قالدى. بەش دېگىنى بار، ئىتلەرنى ئالتە، ئالتە، ئىتلەر يەتتە، يەتتە، ئىتلەر سەككىز دېگەندەك. ئاخىرىدا بۇنى ئاللا ئۆزى بەك بىلىدۇ، بۇنىڭ سانىنىڭكى قانچە ئىكەنلىكىنى دەيدۇ. وتحسبهم أيقاظا. گۇمان قىلىسەن، ئەي گۇمان قىلغۇچى، ئۇلارنىڭ، بۇ ئەسھابۇل كەھف ۋە رەقىمنى، شۇ دەقيانۇسۇل جەببار دېگەن زالىم بىر دىنسىز پادىشاھنىڭ دەۋرىدە ئۆزىنىڭ يۇرتىنى تاشلاپ، دىننى ساقلاپ قېلىش ئۈچۈن شۇ غاردا، ئەمدى بىر غارغا كىرىپ، 309 يىل ئەشەدە ئۇيقۇغا چۈشۈپ كەتكەنلىكى. قاراپ باقساق، وتحسبهم أيقاظا، گۇمان قىلىسەن، ئەي گۇمان قىلغۇچى، ئۇلارنى ئويغاق دەپ گۇمان قىلىسەن. وهم رقود، ئۇلار بولسا ئەمەلىيەتتە ئۇلار ئۇخلاۋاتقان. بۇ يەردە ئەيقاظ ۋە رۇقۇد. ئەيقاظ جەمئۇل يەقىز، ئويغاق. رۇقۇد، بۇ ئۇخلاق دېمەكچى، ئەيقاظ، رۇقۇد. ئىككىسى بىر-بىرسىگىچۇ زىتمۇ زىت. بۇ ھەم بىر كالامنىڭ ئۆزىدە نېمە بولدى؟ مەۋجۇت بولدى. بۇنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەنمىز؟ تىباق دەيدىكەنمىز. دېمەك، تىباق ئىككى ئىسىمنىڭ ئارىلىقىدىمۇ تىباق بولىدىكەن. ۋە ئىككى پېئىلنىڭ ئارىلىقىدىمۇ بولىدۇ. ۋە شۇنداقلىچۇ ئىككى ھەرپنىڭ ئارىلىقىدىمۇ بولىدۇ. تىباق. بۇ يەنە تىباق، يەنە ئىككى قىسىمغا بولۇپ، تىباق ئەل-ئىجاب ۋە تىباق ئەس-سەلب دەپ. بۇ تىباق ئەل-ئىجاب يەنە بۇ يەردە. ۋە دېدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خير المال عين ساهرة لعين نائمة. مالنىڭ ئەڭ ياخشىسى، مالنىڭ ياخشىسى، ئەينۇن ساھىرە. ئەمما مالدىن ھېلىقى بۇلاق، بۇلاق دېمەكچىدە مانىڭدىن. سۇ چىقىدىغان بۇلاق، يەنبۇ. مالنىڭ، يەنى بۇلاقنىڭ ئەڭ ياخشىسى ئەينۇن ساھىرەتۇن. بۇلاقكى بىر ئەينۇن، يەنى بۇلاقكى ساھىرە، داۋاملىق ئويغاق. يەنى سۇ چىقىپ تۇرغان بۇلاق دېمەكچىدە. لىئەينىن نائىمە. ئۇنىڭ ئىگىسىچۇ ئۇخلاپ تۇرغان، ئۇنىڭ ھېچقانداق بىر نېمە بولمىسىمۇ، ئۇنىڭ باغ-ۋارانلىرىنى، يەرلىرىنى ئۆزى سۇغۇرۇپ تۇرىدىغان، ئىگىسى ئۇخلاپ تۇرسىمۇ، ئىگىسىنىڭ كۆزى ئۇخلاپ تۇرسىمۇ، بۇ دائىم سۇ چىقىپ، مۇنداق ئويغاق تۇرىدىغان بۇ بۇلاق مالنىڭ ئەڭ ياخشىسى دەيدۇ. خير المال عين ساهرة لعين نائمة. بۇنىڭدا ساھىرە، نائىمە. بۇمۇ نېمە بولدى؟ تىباق. بۇ ئېتىبار بىلەن. بۇ ئىككىسى بىر-بىرسىگە زىتمۇ-زىت بولدى، بىر كالامدا تېپىلدى. بۇمۇ تىباق ئەل-ئىجابى بولدى. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، يستخفون من الناس ولا يستخفون من الله. ئۇلار ئاللاھتىن ھايا، ئىنسانلاردىن ھايا قىلىدۇ. ئاللاھتىن ھايا قىلمايدۇ دەپ. يستخفون ولا يستخفون. بۇنىڭ تىباق بار. ئەمما بۇنىڭ تىباق نېمە؟ تىباق سەلبىي دەيمىز دەيدۇ. بۇ ھەرپ نەپىيلەن بولدى، بەك تىباق. ۋە دېدى سەمەلئەۋ. وقال السموأل. وقال السموأل. سەمەۋئەل بۇ يەھۇدىينىڭ ئىچىدىن چىققان، ناھايىتى ۋەدىسىگە بەك ۋاپا قىلىدىغان بىر يەھۇدىي بار ئىكەن. بۇ ھەتتا باشقىلارغا مۇنداق ۋاپا جەريانىدا زەرب مەسەل بولالايدىغان دەرىجىدىكى بىر يەھۇدىي. بۇنىڭ ئىسمى سەمەۋئەل. وننكر إن شئنا على الناس قولهم ولا ينكرون القول حين نقول دەيدۇ. بىز ئىنسان خالىساق، ئىنسانلارغىچۇ، ئىنسانلارنىڭ سۆزلىرىنى ئىنكار قىلىمىز بىز. خالىساق، ئىنسانلارنىڭ سۆزلىرىنىچۇ ئىنكار قىلىمىز. ئەمما بىز سۆزلىگەن چاغدا ئىنسانلار بىزنىڭ سۆزىمىزنىچۇ ئىنكار قىلالمايدۇ دەپ. ننكر ولا ينكرون. بۇنىڭدىمۇچۇ تىباق بار، ئەمما تىباق سەلبىي. ھەرپ نەپىي بولغاچقا، ولا ينكرون دەپ. البحث: إذا تأملت الأمثلة المتقدمة وجدت كل منها مشتملا على شيء وضده. فالمثال الأول مشتمل على الكلمتين أيقاظا ورقود، والمثال الثاني مشتمل على الكلمتين ساهر ونائمة. دەيدۇ. يۇقىرىقى مىساللارنى ئويلاپ باقساڭ، ئۇ مىسالدىن بولغان ھەر بىرىنىڭچۇ بىر نەرسە ۋە ئۇ نەرسىنىڭ قارشىسىنى، زىددىنى ئۆز قوينىغا ئالغانلىقىنى بايقايسىلەر دەيدۇ. بىرىنچى مىسال، يوپۇشقان ئىككى كەلىمىگە، قايسى؟ ئەيقاز ۋە رۇقۇد دېگەن، بىر-بىرسىگە زىتمۇزىت. ئىككىنچى مىسال، بۇ ئىككى كەلىمىگە يوپۇشقانكى ساھىر، نائىمە دېگەن. أما المثالان الأخيران فكل منهما مشتمل على فعلين من مادة واحدة، أحدهما إيجابي والآخر سلبي، وباختلافهما في الإيجاب والسلب صارا ضدين، ويسمى الجمع بين الشيء وضده في الأمثلة المتقدمة وأشباهها طباقا، غير أنه في المثالين الأولين يدعى طباق الإيجاب، وفي المثالين الأخيرين يدعى طباق السلب. ئەمما ئاخىرقى ئىككى مىسال بولسا، ھەر بىر ئۆزىدىن، ئۇ ئىككى مىسالدىن بولغان ھەر بىرىچۇ ئىككى پېئىلغا يوپۇشتى. بىر ماددىدىن بولغان. قايسى ئۇ؟ يستخفون ولا يستخفون دېگەن. بىر ماددىدىن بولغان ئىككى پېئىلغا يوپۇشتى. ئىككىسىنىڭ بىرسى ئىجابىي بولدى، بىرسى سەلبىي بولدى. ئىككىسىنىڭكى ئىجاب ۋە سەلب بىلەن ئوخشاشماسلىقى بىلەن بۇ ئىككىسى بىر-بىرسىگىچۇ زىت بولدى. بولمىغاندا، بۇ نېمە زىت ئەمەس بولمىسا، ئىككىسى بىر تىلنىڭ تومۇرى بىر، يەنى يستخفون ولا يستخفون. پەقەت ئىجاب ۋە سەلبلىك نېمىسى بىلەنچۇ بىر-بىرسىگە زىتلىشىپ قالدى. ئاتىلىدۇ بۇ شەي ۋە شەينىڭكى قارشىسىنىڭ ئارىلىقىدىكى بۇ توپلىشىشنىڭ ئۆزىنى يۇقىرىقى مىسال ۋە ئۇنىڭ ئوخشاشلىرىدىكى مىساللاردا نېمە دەپ ئاتىلىدۇ؟ تىباق دەپ ئاتىلىدۇ دەيدۇ. لېكىن ئەۋۋەلقى ئىككى مىسالدا بۇنى تىباقىل ئىجاب دېيىلىدۇ، ئاخىرقى ئىككى مىسالدا تىباقىل سەلب دەپ ئاتىلىدۇ. القاعدة: الطباق الجمع بين الشيء وضده في الكلام، وهو نوعان: طباق الإيجاب، وهو ما لم يختلف فيه الضدان إيجابا وسلبا. طباق السلب، وهو ما اختلف فيه الضدان إيجابا وسلبا. دەيدۇ. تىباقۇل جەم، تىباق دېگەن نېمە دېسە، بىر شەي، شەينىڭ زىددىنىڭكى توپلىشىشى بىر كالامدا. ئۇ ئىككى خىل. تىباقۇل ئىجاب، ئۇ ئۇنىڭدا ئىككى زىت ئىجابەن ۋە سەلبەن جەمئىي كەلمىدى. بەلكىم رۇقۇد، ئەيقازەن ۋە رۇقۇدقا ئوخشاش مۇنداق جەمئىي كەلدى. ئىجابەن ۋە سەلبەن ئەمەس. ئىككىنچى، تىباق سەلب دېگەنچۇ ئۇنىڭدا ئىجابەن ۋە سەلبەن مۇختەلىپ بولۇپ قالدى. يستخفون من الناس ولا يستخفون من الله دېگەندەك. وننكر ولا ينكرون دېگەن ئوخشاش. مەسىلەن. خوش. التمرين: بين مواضع الطباق في الأمثلة الآتية ووضح نوعه في كل مثال. تۆۋەنكى مىساللاردىكى تىباقنىڭ ئورۇنلىرىنى بايان قىلىپ بېقىڭ. ۋە ئۇ تىباقنىڭ تۈرىنى بايان، ئاشكارا قىلىڭ. ھەر مىسالدىكىدەك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېدىكى، أومن كان ميتا فأحييناه. مەيت بولغان كىشىنىڭ ئۆزىنى بىز تىرىلدۈرمىدۇقمۇ دېگەن ئوخشاش. ميتا فأحييناه. دېمەك، بۇنىڭدا بۇ تىباق ھەمىشە ئىككى پېئىلنىڭ ئارىسىدا ياكى ھەمىشە ئىككى ئىسىمنىڭ ئارىسىدا ياكى ھەر دائىم ئىككى ھەرپنىڭ ئارىسىدا كەلمەي، بەزىدە بىر ئىسىم ۋە بىر پېئىلنىڭ ئارىسىدىمۇ مەۋجۇت بولۇپ قالىدىكەن بۇ تىباق دېگەن. ميتا فأحييناه دېگەن ئوخشاش. بۇ تىباق ئىجابىي. ۋە دېدى دىئبەل ئەل-خۇزائى: لا تعجبي يا سلم من رجل ضحك المشيب برأسه فبكى. ھەيران قالماڭ، ئەي سەلما خانىم، بىر ئادەمدىنكى كۈلۈپ كەتتى. ئۇ نېمە؟ ئۇ ئادەمنىڭكى بېشىدىكى بۇ ئاقلىق ناھايىتى كۈلۈپ كەتتى. ئارقىدىن بۇ ئادەم يىغلىدى. بۇ ئادەمنىڭ بېشىدىكى ئاقلىق يورۇپ، پارقىراپ كۈلۈپ كەتكەنلىكىدىن سىز ھەيران قالماڭ. ئارقىدىن بۇ ئادەم يىغلىدى دېدى. ضحك فبكى. بۇنىڭدىمۇ نېمە؟ تىباق، تىباق ئەل-ئىجابىي دەيدۇ. ۋە دېدى بۇنىڭدىن باشقىسىنى بىرسى نېمە دەپ؟ على أنني راض بأن أحمل الهوى وأخرج منه لا علي ولا لي دېدى. شۇنىڭ بىلەنكى مەن بولسام رازى بولغۇچى. مەن ھاۋايى ھەۋەسنى كۆتۈرۈشكە، ھاۋاغىچۇ، ھاۋانى كۆتۈرۈشكە مەن رازى. ۋە ئۇنىڭدىن مەن چىقىپ كېتىمەن. وأخرج منه لا علي ولا لي. ئۇنىڭدىن مەن بىر كۈنى سۇغۇرۇلۇپ چىقىمەن يەنە. ھەمىشە ئۇنى كۆتۈرۈپ يۈرۈۋەرمەيمەن. لا علي ولا لي. بۇ ۋاقىتتا مېنىڭ زىيىنىمگىمۇ بولمايدۇ، ۋەلا مېنىڭ پايدامغىمۇ بولمايدۇ. لا علي، على زىيان ئۈچۈن، لام پايدا ئۈچۈن. يەنى دېمەك، بۇنىڭدا نېمە بولدى؟ لا علي ولا لي. بۇ تىباق ھەرپنىڭ ئارىسىدىمۇ كېلىدىكەن دېگەن بولدى. تىباق سەلبىي بولماق. لا ھەرپ نەپىنىڭكى كېلىشى. وقال البحتري، بۇختەرى. يقيض لي من حيث لا أعلم النوى، ويسري إلي الشوق من حيث أعلم. يقيض لي مۇ يا. مەن ھېلىقى نىيەت نوۋا. مەن بىلمەيدىغان، نىيەتنى بىلمەيدىغان تەرەپلەردىن ماڭا تاپشۇرۇلىدۇ ئۇنى. ياكى ماڭا يېقىن، ماڭا تاپشۇرۇلىدۇ. ويسري، ويسري إلي الشوق، ۋە ماڭا قارىتا بىر ئىشتىياق ماڭغان بولىدۇ. من حيث أعلم، مەن بىلگەن تەرەپتىن ئىشتىياق ماڭىدۇ دەپ. مەقسەت مانا شېئىردىكى شاھىت نېمە دېسە، لا أعلم النوى من حيث أعلم، لا أعلم، أعلم. بۇنىڭ تىباق سەلبىي دېمەكچى دېدى. ئىككى پېئىلنىڭ ئارىسىدا مەۋجۇت بولغان دېگەندەك. خوش. بۇ تىباق ھەم مۇشۇنداق بولىدىكەن بۇنىڭدا. ھەممىسى قالدى، مىساللارنى ئاشۇنداق قىلساق بولىدۇ. ئەمما مۇقابەلە. مۇقابەلە دەپ بىرسى باركەن. بۇنى قاتايلى. المقابلة. مۇقابەلە دېگەن نېمە دېسە، ئىككى مەنانى ئۆزىگە كەلتۈرۈش ياكى ئىككىدىن جىقراق مەنانى كەلتۈرۈش. ئانىڭدىن كېيىن ئاشۇنچە تەرتىپتە قارىمۇ قارشى بولغان نەرسىنى ئۆزىگە كەلتۈرۈش. بۇنى ئۆزى مۇقابەلە دەيدۇ. مىساللار، مەسىلەن، دېدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنسارلار ئۈچۈن نېمە دەپ؟ إنكم لتكثرون عند الفزع وتقلون عند الطمع. چوقۇم سىلەر شۇنداق بىر قەۋم، شۇنداق بىر جامائەتكى سىلەر، مىسال بولساڭلار، عند الفزع، شۇ ئۇرۇشتا، جىھادتا، جەڭدە ناھايىتى كۆپ بولىسىلەر سىلەر. ماشائاللا، رەسۇل ئەلەيھىسسالام ماختاۋاتىدۇ ئۇلارنى. ناھايىتى ئۇرۇش جەريانىدا ناھايىتى كۆپ بولغان خەلقسىلەر. ئۆزۈڭ ئىختىيارىي كېلىپ، مەن ئۇرۇشقا قاتنىشىمەن، جىھادقا قاتنىشىمەن. فەزە مەنىسىچۇ ئەل-ھەرب. مۇنداق قويدى. وتقلون عند الطمع. سىلەر بىر نەرسە تەمە قىلغان چاغدا، ئاز بولسا، مەسىلەن، ئولجا تارتىدىغان چاغلاردا ئاستا ماڭا تىكىۋاتىسىلەر. ئولجىغا پەقەت كۆزۈڭنى قىسمايسىلەر. ھەرگىز ئولجىغىچۇ ئۇنىڭغا ئۆزۈڭنىڭ بۇزۇپ قويمايسىلەر، نەپسىڭلار ئۈستۈن تۇتىسىلەر. ئاز بولىسىلەر تەمە جەريانىدا. تەمە قىلىشتا، ئولجا تارقىتىلغان چاغلاردا تەمە قىلىپ ئولتۇرمايسىلەركى، ئۇ ۋاقىتتا ھەممەڭلار ئۆيۈڭگە قايتىپ كېتىسىلەر. مۇنداق ئالىيجاناب، ئالاھىدە ئىنسانلارسىلەر، دەپ. بۇنى تەكسىرۇنە، تەقىللۇنە، مانا بىر-بىرسىگىچۇ نېمە بولدى؟ بۇنىڭ تەرتىپ بويىچە، بۇنىڭ مۇقابىلى كەلدى-دە، تەرتىپ بويىچە. تەكسىرۇنە، تەقىللۇنە. ئىندە، ئىندە. ئەل-فەزە، ئەت-تەمە. مۇشۇ ئوخشاش بولىدۇ دەيدۇ. تەرتىپكە رىئايە قىلغان ھالدا ئۇنىڭچۇ مۇقابىلىنى، ئۇنىڭ قارشىسىنى كەلتۈرۈشنىڭ ئۆزى نېمىكەن؟ مۇقابىل. مۇقابىل دېگەن ئىككى مەنا، يا ئىككىدىن جىقراق مەنىنى كەلتۈرۈش. ئۇنىڭدىن كېيىن ئاشۇنىچۇ تەرتىپ بويىچە قارشى كېلىدىغان نەرسىنى كەلتۈرۈش. ۋە دېدى خالىد ئىبن سەفۋان، يصف رجلا، بىر ئادەمنى سۈپەتلەپ دەيدىكى، ليس له صديق في السر ولا عدو في العلانية. ئۇنىڭ ئۈچۈن ئۆزىنىڭ سىردا بىر بالا دوستۇم يوق ۋە ئۇنىڭكى ئاشكارا ھالىتىدە دۈشمىنىم يوق، دەپ. ليس له صديق. بۇنىڭ مۇقابىلى نېمە كەلدى؟ عدو كەلدى. فينىڭ مۇقابىلى في. سىرنىڭ مۇقابىلىچۇ؟ العلانية. مۇشۇنىڭغا ئوخشاش. دېدى بعض الخلفاء: من أقعدته نكاية اللئام أقامته إعانة الكرام. بىر ئادەمكى ئولتۇرغۇزۇپ قويغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزىنى لىئام، لىئامنىڭ ئازابى، يەنى مەلئۇن، لىئام، مۇنداق ئەيىبلاش، باشقىلارنىڭچۇ تىل تەگكۈزۈش، ھاقارەتلەش ئازابى ئۇ ئادەمنى زوڭ ئولتۇرغۇزۇپ قويغان بولسا، قوپتۇرۇۋەتتى ئۇ ئادەمنى ئېسىل ئادەمنىڭ ياردەملىرى دەپ. ئېسىل ئادەملەر ئۇنىڭكى كۆڭۈل خاتىرىسىگە يارىشا تەسەللى بېرىپ، ياخشى گەپ قىلىپ، ئاستا-يەنە بىر ئەقىل ھوشىنى جايىغا كەلتۈرۈپ، مۇنداق پۇت-قولىنى روھلاندۇرۇپ، ۋاي خاپا بولمىغىن، بۇ دەپ سالدى، بۇنىڭ كۈچەك لىئام بولغاندىكىن دەپ يۈرۈپ، ئېسىل ئادەمنىڭ ياردەملىرى، يەنى ئۇنىڭدىن قايتىچۇ تۇرغۇزۇپ قويىدۇ دەيدۇ. مەسىلەن، ئەقئەدە، ئەقئەدەت، ئەقامەت، نىكايە، ئىئانە، لىئام، كىرام. ھەممىسى تەرتىپ بويىچە بۇنىڭ مۇقابىلى كەلدى. ئىككىدىن جىق نېمىدە، مەنادا. وقال عبد الملك بن مروان. نېمە دەپ؟ ما حمدت نفسي على محبوب ابتدأته بعجز، ولا لمته على مكروه ابتدأته بحزم، دەيدۇ. ئابدۇلمەلىك ئىبن مەرۋان. ئۇ ئۇمەۋىيلەر پادىشاھلىقىنىڭكى ئۇمارالارنىڭ بىرسى، خۇلەپانىڭكى. ھىجرىيە 91-يىلمۇ، شۇ يىلغا توغرا كېلىدۇ دەيمەن بۇ ئادەمنىڭ خىلاپەتلىك ھوقۇقىنى ئالغان دەۋرى. ئۇ، مۇشۇ قۇتەيبەت ئىبن مۇسلىمىل باھىلى بىزنىڭ مۇشۇ شەرق دىيارىمىزغا، جۈملىدىن بىزنىڭكى تۇپراقلىرىمىزغا، مۇشۇ ئاسىيا تۈزلەڭلىكلىرىگە ئىسلامىيەتنىڭ نەشر قىلىنىشىغا مۇشۇلار كۆڭۈل بۆلگەن. مۇشۇ قۇتەيبەت ئىبن مۇسلىمىل باھىلى دېگەن مۇشۇ قومانداننى مۇشۇ ئابدۇلمەلىك مەرۋان دېگەن ئادەم كىشى ئەۋەتكەن. بۇ بىر شۇ ئۇمەۋىيلەر پادىشاھىنىڭ بىر سورىسى كېرەك. ۋە دېدى ئابدۇلمەلىك مەرۋان: ما حمدت نفسي على محبوب ابتدأته بعجز. مەن ماختىمىدىم مەن مېنىڭ ئۆزەمنى، بىر ئۆزەم ياخشى كۆرگەن بىر ئادەمگە بىر مەھبۇبقىچۇ ئۆزەمنى ماختاپ يۈرمىدىم. ابتدأته بعجز. مەن ئۇنىچۇ بىر ئاجىزلىق بىلەن باشلىغان ئۇ نېمىنى، ئۇ ئۆزەمنى، نەپسىمنى ئاجىزلىق بىلەن باشلىدىم. ياكى ئۇ ماختاشنى ئاجىزلىق بىلەن باشلىدىم. باشتا بەك ئاشۇرۇۋاتمايمەن، ئۆزەمنى قىلدىم. ماختىمىدىم ئۆزەمنى، بىر ماختاپ بەرمىدىم ئۆزەمنى بىر مەھبۇبقا. كېيىن باشلىدىم مەن ئۇ نېمىنى، ئۇ ئۆزەمنى ناھايىتى ئاجىزلىق بىلەن باشلىدىم. ۋە مالامەت قىلمىدىم مەن، يەنى ئۇ نەپسىگە بىر يېقىمسىز ئىش كەلگەندە ئۇنى مالامەت قىلمىدىم. چۈنكى باشلىدىم مەن ئۇ ئىشنى قەتئىي ئىرادە بىلەن، كەسكىن نېمە بىلەنچۇ، قەتئىي نىيەت بىلەن مۇنداق باشلىدىم دەيدۇ. بۇنىڭ ئۆزىدە، مەسىلەن، نېمە دېدى بۇنىڭدا؟ ابتدأته. ابتدأته. ما حمدت، ھە؟ ما حمدت ولا لمت. نفسي لمتها دېگەن ھا نەپسى قايتىدۇ، ھە؟ على، على محبوب مكروه. ابتدأته، ابتدأته بعجز بحزم. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ بۇ. ئىككىنچى قاراپ مەنە كەلتۈرىدۇ. بۇنىڭدا تەرتىپ بويىچە مۇقابىل ھەم كەلتۈرۈلىدۇ. خوش. البحث: إذا تأملت مثالي الطائفة الأولى وجدت كل مثال منهما يشتمل في صدره على معنيين، ويشتمل في عجزه على ما يقابل هذين المعنيين على الترتيب. ففي المثال الأول بين النبي صلى الله عليه وسلم صفتين من صفات الأنصار في صدر الكلام، وهما الكثرة والفزع، ثم قابل ذلك في آخر الكلام بالقلة والطمع على الترتيب. وفي المثال الثاني قابل خالد بن صفوان الصديق السر بالعدو، الصديق السر بالعدو، نېمە؟ الصديق السر، الصديق السر بالعدو والعلانية. ئويلاپ باقساڭ دەيدۇ. ئەۋۋەلقى تائىپىنىڭ ئىككى مىسالىنى ئويلاپ باقساڭ، ئۇنىڭدا بولغان ھەر مىسالنىڭكى ئۆزىنىڭ بېشىچۇ ئىككى خىل مەنانى ئۆز ئىچىگە ئالغانلىقىنى بايقايسەن. ۋە ئۇنىڭكى ئاخىرىچۇ مۇشۇ ئىككى مەناغا تەرتىپ بويىچە زىتمۇزىت بولغان بىر نەرسىنى ئۆز قوينىغا ئالغانلىقىنى بايقايسەن دېدى. مەسىلەن، بىرىنچى مىسالغا كەلسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنسارلاردىن سۈپەتلىرىدىن، ئەنسارلارنىڭ سۈپەتلىرىدىن ئىككى سۈپەتنى بايان قىلدى گەپنىڭ بېشىدا. إنكم لتكثرون عند الفزع وتقلون عند الطمع دەپ. ئۇ ئىككى سۈپەت بولسىمۇ قايسى؟ الكثرة والفزع. الكثرة والفزع. ئانىڭدىن كېيىن روپىرو، قارىمۇ قارشى يولدا ئاشۇنىڭغا روپىرو قىلدى رەسۇل ئەلەيھىسسالام، ئاشۇنىڭ كالامنىڭ ئاخىرىچۇ قىللەت ۋە تەمەغا، كەسرەتقا قىللەنى ئۇدۇل قىلدى، پەزەغىچۇ تەمەنى ئۇدۇل قىلدى، تەرتىپ بويىچە. ئىككىنچى مىسالدا ئۇدۇل قىلدى خالىد بىن سافۋان. نېمىنى خالىد بىن سافۋان؟ الصديق، نېمىنى؟ الصديق بالسر ولا عدو في العلانية دەپ. سەدىققا ئەدۇنى، سىرغا ئەلانىيەنى مۇنداق ئۇدۇل قىلدى دەيدۇ. سەدىققا سىرنى، ئەدۇغا ئەلانىيەنى. انظر إلى مثالي الطائفة الثانية تجد كل منهما مشتملا في صدره على أكثر من معنيين، ومشتملا في العجز على ما يقابل ذلك على الترتيب، وأداء الكلام على هذا النحو يسمى مقابلة. ئىككىنچى تائىپىنىڭ مىسالىغا، ئىككى مىسالغا قاراپ باققىن دەيدۇ. بۇ ئىككىسى بولغان ھەر بىرىنىڭ ئۇنىڭ بېشىدىلىمچۇ ئىككى مەنادىن جىقراق بولغان بىر نەرسىنى ئۆز قوينىغا ئالغانلىقىنى بايقايسەن. ۋە ئۇنىڭكىچۇ يوپۇشۇپ قالغانلىقىنى، ئۇنىڭكى بەيتنىڭ ئاخىرىنىڭكى ئاشۇنىڭغا قارشى بىر مەناغا يوپۇشۇپ قالغانلىقىنى، تەرتىپ بويىچە ئاشۇنىڭ قارشى مەناغىچۇ يوپۇشۇپ قالغانلىقىنى، ئۆز قوينىغا ئالغانلىقىنى بايقايسەن دەيدۇ. ھەم كالامنى مۇشۇ شەكىلدە ئۇقتۇرۇشنىڭ ئۆزى مۇقابىل دەپ ئاتىلىدۇ دەيدۇ. مۇقابىل دېگەن كالامدا ئۇ، والمقابلة في الكلام من أسباب حسنه وإيضاح معانيه على شرط أن تتاح للمتكلم عفوا، وأما إذا تكلفها وجرى وراءها فإنها تعتقل المعاني وتحبسها وتحرم الكلام رونق السلاسة والسهولة. ھەم كالامدىكى مۇقابىلە دېگەن ئۇنىڭ گۈزەل بولۇش، ئۇنىڭ مەنىسىنىڭ روشەن بولۇشىنىڭ سەۋەبلىرىدىندۇر. لېكىن شۇ شەرتكە بىنائەنكى، شۇ شەرتكە بىنائەن مەنىسى روشەن، ئۇنىڭكى گۈزەل، مۇنداق بولىدۇ قاچان؟ شۇ شەرت بىنائەنكى بېرىلگەن بولسا، مۇتەكەللىم ئۈچۈنچۇ، مۇتەكەللىم ئۈچۈن ھېلىقى بىر ئەفۇ، ئەپۇنى نېمە قىلغان بولسا، بېرىلگەن بولسا. ئەفۋەن دېگەنلىكىمىز مانىڭدا ھېلىقى مۇتەكەللىمگە، بۇنى ھېلىقى من غير تكليف والتصنع، ھېلىقى بىر گەپنى بەك ھېلىقى ياساپ يۈرمەي، ئۇنىڭ جىق ھېلىقى ئېغىر گەپلەرنى مۇنداق قىلماي، مانداق بولۇش شەرت بىلەن ئۇ كالامغىچۇ بىر خىل ئىداھ ۋە ھۆسن لاتاپەتنى قوشىدۇ دەيدۇ. ئەمما قاچانكى تەكەللۇپ بولۇپ قاپ قالسا، مۇتەكەللىم ئۇنىڭدا ۋە يۈگۈرۈپ قېپتۇ، تەكەللۇپنىڭ ئارقىسىدىن زادى گەپنى ياساپ، چىرايلىق قىلىمەن دەپ، مانداق قىلىپ قالسىچۇ، ئۇ مەنانىڭ پۇت-قولى چۈشۈپ قويىدۇ. وتحبس، ئۇنى سولاپ قويغان بولىدۇ دە بۇ. ئۇقالمايدىغان دەرىجىدە قىلىپ قويىدۇ. ئۇ ۋاقىتتا كالامنى مەھرۇم قىلىپ قويدى نېمىدىن؟ ئۇ كالامنىڭچۇ بىر خىل زەنجىرسىمانلىقىنىڭكى رەۋنەق، ناھايىتى راۋانلىقىنى، ئۇ كالامنىڭچۇ زەنجىرسىمان ۋە ئوڭاي، ئاددىيلىقىنىڭكى ناھايىتى راۋانلىقىنىچۇ مەھرۇم قويۇپ، ئۇنى مەنانى پۇت-قولىنى چۈشۈرۈپ قويغاندەك ناھايىتى نېمە بولمايدۇ. خۇددى توكۇلداپ ماڭغان بىر ھايۋاندەك مانداق بولۇپ قالدى، ھېلىقى رەتلىك مانداق ئەمەس. القاعدة: المقابلة أن يؤتى بمعنيين أو أكثر، ثم يؤتى بما يقابل ذلك على الترتيب. مۇقابەلە دېگەن ئىككى مەنانى كەلتۈرۈش، ئىككىنچى چاقنى. ئانىڭدىن كېيىن ئۇنىڭ قارشىسىچۇ، قارشى مەنىنى كەلتۈرۈش، تەرتىپكە رىئايە قىلىنىدۇ. خوش. تەمرىن. بين مواضع المقابلة فيما يأتي. تۆۋەنكى نەرسىلەردە مۇقابىلىنىڭ ئورنىنى بايان قىلىپ بېقىڭ دېدى. روت عن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم قال. ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلدى. رىۋايەت قىلغۇچى، روت. كىم ئۇ رىۋايەت قىلغۇچى؟ بۇنى دېمەپتۇ. ئۇ ئائىشە ئانىمىز پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: عليك بالرفق يا عائشة، فإنه ما كان في شيء إلا زانه، ولا نزع من شيء إلا شانه. عليك بالرفق، يۇۋاش، يۇمشاق، مۇلايىملىقنى لازىم تۇتۇڭ. عليك التزم دېگەن مەنىدە ما، ئەسمائى ئەپئالنىڭ بىرسى. سىز مۇلايىملىقنى، يۇۋاش، يۇمشاقنى لازىم تۇتۇڭ، ئۆزىڭىزگە ھەمراھ قىلىڭ. ئاي ئايشىگۈل دېگەندەك. ئاي ئايشەم دېگەندەك. فإنه ما كان في شيء إلا زانه. ئەمما يەردىكى كان پېئىل ناقىس ئەمەس. يەنى پېئىل تام. ۋەقەئە ياكى ۋەجەدە مەنىدە. چوقۇم مەۋجۇت بولمىدى بىر نەرسە. چوقۇم ما كان، ما، ما نەپىيە. مەۋجۇت بولمىدى، يۈز بەرمىدى بىر نەرسە، بىر نەرسە. لېكىنلا بولغان بولسىچۇ، إلا زانه. ناھايىتى يارىشىملىق، گۈزەل، چىرايلىق بولدى دەيدۇ. ولا نزع من شيء إلا شانه. ۋە بىر نەرسىدىن تارتىۋېتىلمىدى. لېكىنلا تارتىۋېتىلگەن بولسىچۇ، ئۇ ئۇنى سەت قىلىپ قويغان بولدى دەيدۇ. دېمەك، مانىدا نېمە بولدى دېگەندە، إلا زانه، إلا شانه دېگەندىن ئىبارەت. مانا مۇشۇنداق نېمە كەلدى؟ ئىككى مەنا كەلدى-دە. بۇ تەرتىپ بويىچە ئۇنىڭ مۇقابىلى ھەم كەلتۈرۈلدى دەيدۇ. وقال بعض البلغاء: كدر الجماعة خير من صفو الفرقة. جامائەتنىڭچۇ مۇنداق دوغلىشىپ قېلىپ قالغانلىقى ياخشىراقتۇر، من صفو الفرقة. بۇ چېچىلاڭغۇ جامائەت بولۇپ، ھېلىقى ناھايىتى تەقۋا، ۋاي پالان ناھايىتى تەقۋا ئادەم، ئېسىل ئادەم، ساقىلى ئۇزۇن، چاپىنى ئۇزۇن دەپ مۇنداقكەن، ئەمما چېچىلاڭغۇكەن بۇ. بۇنداق جامائەتتىن كدر الجماعة، جامائەتنىڭ دوغلىشىپ قالغان بولسىمۇ، بىر ئۆم بولغىنى بۇ ياخشى دەيدۇ. كدر الجماعة، جامائەتنىڭ دوغ، ئانچە بەك ھېلىقى ۋاي دەپ، تۇللۇق ناھايىتى شۇنداق پاك-پاكىز، بەمباياز ئەمەسكەن. ئەمما بىر ئىتتىپاقكەن، جامائەتكەن، جامائەتنىڭكى كەدرى، كەدر بولغان جامائەت ياخشىدۇر. نېمىدىن؟ من صف الفرقة، چېچىلاڭغۇ، مۇنداق سۈزۈك، مۇنداق جامائەتتىن بىر ئۆم بىر جامائەت بولغان بولسا، بۇ ياخشى. كەدر، سافۋە، جامائە، پۇرقە. مۇشۇ بىر-بىرسىگە مۇقابىلدا بۇ كەلگەن بولدى دەيدۇ. ئاللا تائالا دېدىكى، ئايەت كەرىمىدە، ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث. بۇلارغىچۇ پاك-پاكىز، خۇشبۇي، پايدىلىق نەرسىلەرنى جانابى ئاللا ئىنسانغا ھالال قىلىدۇ دەيدۇ. ئۇلارغىچۇ زەھەرلىك، زەرەرلىك، مەينەت، چىركىن دەپ مۇنداق نەرسىنى ھارام قىلىدۇ دەيدۇ. يحل، يحرم، لهم، عليهم، طيبات، خبائث. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا مۇشۇنىڭ بىلەن بوپتۇ. ئالدىمىز ھەپتە، ئاللا خالىسا، ھەپتىنىڭكى بېشىدا بالاغەتتىن ئىبارەت بۇ دەرسىمىز تۈگەيدۇ. ھۇسنۇ تەلىلى دېگەن مۇشۇ دەرس ئۈستىدە دەرسىمىزنى داۋام قىلىمىز ئالدىمىز ھەپتە. ھۇسنۇ تەلىلى، ئۇسلۇبۇل ھەكىم دېگەن مۇشۇ ئىككى نېمىنىڭكى، مۇھەسسىناتۇل مەنەۋىنىڭ ئىككى بۆلىكى قېپتۇ. ئالدىمىز ھەپتىدە ئاللا خالىسا مۇشۇ ئىككىسىنى تاماملايمىز. شۇنىڭ بالاغەتۇل ۋادىھ دېگەن بۇ كىتابىمىز ئاللانىڭ ياردەم قىلىشى بىلەن، قولاي ئاسانلاشتۇرۇپ بېرىشى بىلەن، ئاللانىڭكى مۇۋەپپەقىيىتى بىلەن تۈگىگەن بولىدۇ ئىنشائاللا. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنى بولدى قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.